مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ انچوش کہ پاکستانی قبضہ بلوچستان ءِ تہ ووٹ و الیکشن بوگ ءَ اتاں، بلے ہمے ووٹ و الیکشناں چہ سر یا ہمے دوران ءَ کہ بلوچ یکجہتی کمیٹی ءَ بلوچ ءِ نام ءِ سرا بلوچ ءِ ہما جینیون ایشو کہ است اتاں، مسنگ پرسن اتاں یا کہ سی ٹی ڈی ءَ کہ مردمان چست کنگ و آناں دور دئیگ و شہید کنگ، تاکہ روچ مروچی بلوچ ءِ چکاناں برگ اور گار و بیگواہ کنگ، اے ہما مستریں ایشو ات کہ ایشرا پدا بلوچ یکجہتی کمیٹی ءَ زرتگ ات کہ آئی تاکہ ایرانی قبضہ بلوچستان ءَ بگر تانکہ پاکستانی قبضہ بلوچستان ءَ بزاں تا میناب ءَ بگر تانکہ چابہار ءَ یا کہ تو ملتان ءَ، ڈی جی خان ءَ، تونسہ ءَ، اے بلٹاں کائے، گڑا دراہیں بلوچ یک توار بوتاں اور ہمے جہد ءِ ہمراہداری اش کو۔ بلے دومی نیمگ ءَ پاکستانی پارٹی کہ آ الیکشن کنگ ءَ اتاں، شمولیتی پروگرام کنگ ءَ اتاں، موٹر ریلی کنگ ءَ اتاں، یا کہ وتی افرادی قوت ءَ پہ مردمانی آرگ و جمع کنگ ءَ پیش دارگ ءَ اتاں، ریزلٹ چے ات، مرچی الیکشنانی سرا چے بوتاں؟ اے گپ ءَ ما شما درا زاناں کہ وہدے کہ الیکشن باں، گڑا پاکستان ءِ ہما پارٹی کہ وفاق ءِ پارٹیاں، پیپلز پارٹی بی یا مسلم لیگ بی یا کجام پارٹی بی، آ ہر وہداں کہ اتیں بلوچستان ءِ تہا ہمے بلوچ کہ وترا قوم دوست پارٹی گوشاں، ہمے بلوچستان ءِ تہا کہ کار کنگ ءَ قوم دوستی ءِ نام ءِ سرا، ایشاناں بازیں سیٹ ءِ حوالے ءَ دگہ رنگ ءَ بہا زوراں یا کمپرومائز کناں، یا کہ ایشاناں کار بند انت پہ وتی مقصد ءِ خاطر۔ آنی گپ یکین انت کہ ما بلوچ مسنگ پرسن حل کناں، بلوچ ءِ ہمے مردمان کہ چست کنگ و دور دیگ ءَ ایشرا ما ہلاس کناں۔ ہمے گپ ءَ مریم ہوں جاں، ہمے گپ ءَ عمران خان جاں، ہمے گپ ءَ زرداری ہوں جاں، ہمے شر بلاول ہوں جاں، ہمے شر اختر مینگل ہوں جاں اور ہمے شر ڈاکٹر عبدالمالک ہوں جاں۔ بلے اے الیکشن ءِ تک مئے کیلکولیشن کرتہ چاراں گڑا آنی جندے گوشگ ءِ مطابق ءَ کہ 3 پوائنٹ ءَ چہ 3.9% مطلب ووٹ کاسٹ بوتہ اور ہما جاگہ اے ووٹ کاسٹ بوتگاں کہ اودا آیانی اکثریت بوتگاں۔ بلے ایشی تہا یک کنفیوژن ایش بوتہ کہ اے قوم دوست پارٹیاں اے الیکشن ءِ تہا گوں ہر کس ءَ ہور اتحاد کرتہ، جاگہے گوں جمعیت ءِ اتحاد ایں، جاگہے جمعیت ءِ خلاف ایں، جاگہے گوں مسلم لیگ ءِ اتحاد ایں، جاگہے گوں مسلم لیگ ءِ خلاف ایں۔ مطلب سیٹ ایڈجسٹمنٹ ءِ خاطرا پارٹی منشور، پارٹی نظریہ ہچ نہ بوتگ اور ہما پارٹیاناں کہ مارا سوج داتا ہمیشاں کہ اے بلوچ ءِ آؤکیں نسل ءِ خلاف ءَ کار کنگ ءَ آں، اے بلوچ ءِ بلوچیت ءِ کہ بلوچ ءِ قومی تشخص ءِ ختم کنگ ءِ، ہلاس کنگ ءِ، بلوچ ءِ جینوسائیڈ ءَ گون انگو، بلے مرچی آواں وت شتا آیانا ہمے قوم ءَ را پدا کایاں گوشاں کہ تو ایشرا فلانی را ووٹ بدے یا آئی گوما اے سیٹ ایڈجسٹمنٹ کرتگ۔ ووٹانی جند چے بوتاں؟ پاکستان ءِ تہا بوتگ اتیں، بلوچستان ءِ تہا ایشی تہا من کسانیں ویڈیو پیش داراں۔ دہشت گرد! دہشت گرد! دہشت گرد! دہشت گرد! دہشت گرد! میں غلطی کنی بوتا۔ غدار ہے، غدار ہے۔ غدار ہے، غدار ہے۔ غدار ہے۔ غدار ہے، غدار ہے۔ غدار ہے، غدار ہے۔ اے ہمے اوٹانی کسانیں کلپ اتاں کہ اوٹانی طریقہ کار چی بوتہ اور چہ حد تک اوٹ بوتہ، بلے اوٹ اے بری نہ بوتگ، نہ بوگ ءِ برابر بوتگ۔ مطلب 3.9% یا 3.9% اوٹ ءَ کاسٹ کرتہ۔ گڑا ایشی سبب چی بوتگاں؟ یک سببے ایش بوتہ کہ بلوچ ءَ بزاں فیصلہ کرتہ کہ ما پاکستان ءِ نیمگ ءَ نہ روگ ءَ ایں، پاکستان ءَ را وتی درد ءِ دوا سرپد نہ بئیگ ءَ ایں۔ یکجہتی کمیٹی ءِ ہمراہداری اوں ہمے گپ ءِ مانزمانی ءَ داں کہ ما پاکستان ءِ فیڈریشن ءَ یا کہ پاکستان ءِ ریاست ءَ گوں مارا تعلقے نی، بلکہ پاکستان مئے وتی دشمن ایں۔ یک گپے ما ادا ایڈ کناں کہ 2008 ءِ الیکشن کہ وہدے بوتاں، گڑا ہما آزادی پسند مردم کہ است اتاں، آیاں اولی براں آ اودا وتی دست مان کو، مخلوقات ءَ را کلوہ دا، مخلوقات ءَ را سرپد کو کہ پاکستانی الیکشن مئے خلاف آیاں۔ گڑا 2008 ءِ الیکشن ءَ سک ءَ باز کم مردم ءَ اوٹ کاسٹ کرت و پاکستانی الیکشن ءَ بزاں رد کرتاں، بلے ایشی ءَ چہ پد، پدا ہرچی کس کہ الیکشن بوتگ اتاں، گڑا پاکستان ءِ تہ ءَ نشتگیں بلوچاں آیاں اوٹ دا، مطلب گیشتر حد ءَ تک بازیں اوٹ شتاں۔ انی کہ 2018 الیکشن ءَ تو کمپیئر بکنے، گڑا مرچیگیں 2024 ءَ گا، گڑا ادا زانگ بی کہ ادا بلوچ ءَ مکمل فیصلہ کرتگ ءَ۔ ایشی یک وجہ ہمیش ءَ کہ چوناہا بلوچ سرپد بوتہ، بلوچ زان کہ پاکستان منی درد ءِ دوا نہ ایں۔ اور دومی یک وجہ ایش بوتگ ات کہ ہما آزادی پسند پارٹی کہ است اتاں، فرض کن ڈاکٹر اللہ نظر صاحب ءَ یک ٹویٹے داتگ ءَ، پدا واجہ ہیربیار مری ءَ ہوں یک ویڈیو پیغامے داتگ ءَ، بی این ایم ءِ چیئرمین واجہ ڈاکٹر نسیم ءَ ہوں گوشتگ ءَ، بی ایس او آزاد ءَ ہوں گوشتگ ءَ، اے دوران ءَ آیاں ہوں وتی انرجی یک جاہ کار بستنت تو ریاست ءِ خلاف ءَ۔ تو ایشی یک اثراتے اے ہم بوتگ ءَ کہ بازیں علاقہانی تہا سینسیٹیو دور اتاں، چوش کہ کوہلو، کاہان ءَ یا کہ تربت ءَ مند ءَ لہت پولنگ اسٹیشن اتاں کہ اودا ووٹانی جند نہ بوتگ ات، اودا کاسٹ نہ بوتگ ات۔ اے ہمے یونٹی ءِ، اے ہمے یک اتحادے کہ یک شکلی ہمارا بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا گندگا اتگ ءَ اور دومی نیمگا اے آزادی پسندانی بلے اتحادے نہ یا، بلے وت ما وت مخالف نہ اتاں، آیانی انرجی، آیانی طاقت ریاست ءِ خلاف کار بندگ بو۔ اے یک کامیابی رسے کہ بلوچ ءَ اے الیکشناں رد کرتاں اور پاکستان ءِ پارلیمنٹ ءَ را وتی درد ءِ دوا سرپد نہ بوت و فیصلہ کرتاں۔ مروچی مئے تران مراگش ءِ مہمان ایں واجہ انور ساجدی صاحب کہ انور ساجدی صاحب وت مئے سینئر صحافی اے، احوالکارے، اے بابت ءَ باز نبشتہ کرتہ۔ گڑا ہمے جستاں گوں واجہ ساجدی صاحب ءَ ایر کناں کہ بلوچستان ءِ تہا آؤکیں گورنمنٹ کے بیتیں، سیاسی مستقبل چی ایں اے پارٹیانی، یا کہ بلوچ ءِ یکجہتی کمیٹی ایں، ایشی دیم کجانگو روتیں، یا کہ ریاست پاکستان ءِ آؤکیں پلاننگ چی آں کہ آ بلوچ ءِ خلاف ءَ یا بلوچ ءِ گار کنگ ءَ کجام حربہ و طریقہ استعمال کنتیں۔ سلام واجہ ساجد صاحب، شمئے منتوار کہ شما آہتیں، ما شمارا گدان ٹی وی ءِ مروچیگیں مراگش ءَ شمارا وش آتک گوشاں، شمئے لک لک منت کہ شما مارا وہد دات و شرف دات۔ وش نام بی واجہ، شما ہم منتواراں۔ جی، چوناہا جست مئے باز اں گیشتر، بلے مئے فوکس بلوچستان ءِ اور بلوچستان ءِ اندرونی کہ تہ و توکی جاور حالاں کہ مرچی باندا بئیگ ءَ، اور پہ دومی اوٹ و الیکشن ہنی بوتگ اتاں۔ یک اوٹے اول سر کہ بوتگ ات، منی خیال ءَ کہ رجسٹر بوتگ ءَ، مخلوقات ءَ یلہ داتگ 2008 ءَ۔ 2008 ءَ مطلب مردماں بائیکاٹ کرتگ ات تو اوٹ ءَ نشتگ اتاں۔ پد ایشی ءَ چہ بعد یک ہرچی کس کہ اوٹ بوتگ اتاں گیشتر، آیانی تہا مخلوقات ءَ گیشتر بہر زرتگ، چونکہ 2018 الیکشن ءَ آئی ءَ شریں تعدادے تو گوشت کنے کہ مردماں شت و اوٹ دا، بلے اے انونی کہ الیکشن بوتگ اتاں، ایشی تہا چو باز دگہ چینجز اہتہ، بدلی کہ مخلوقات ءِ رجحان، سرکار ءِ رجحان یا کہ ووٹر و ووٹ ءِ اوشتوکانی، شما چی سرپد بے کہ اے ووٹ اور گوستگیں ووٹانی تہا فرق چی بوتہ؟ واجہ فرق منی خیال ءَ کہ ہما کہ گوستگیں الیکشن ءَ کہ مردماں بہر نہ زرتت۔ جی۔ اور ہما مئے علاقہ کہ ہستاں، اودا انگا بھی مردماں کا زیادہ بہر نہ زرتا۔ بلوچ ایریا انت۔ بلوچ ایریا انت اور آواں چو زیادہ بہر نہ زرتا اور ای دروگیں اعداد و شمار کہ سرکار جاری کنگا ایں کہ ٹرن آؤٹ اکا بوتا اور اکا بوتا۔ اور منی خیالا کہ اس سے یہ ہمیں 15 و 12 درمیان یک ٹرن آؤٹ ہے جو حقیقی ہے۔ تو آئی تو گیشتر یعنی آ ٹرن آؤٹ نہ ایں۔ تو ایشی مطلب ایش ایں کہ بلوچ مہلوک ءَ چونکہ دگہ دمگاں پاکستان ءَ آوانی پیما بہر نہ زرتا۔ او ہمے جاگہ کہ پدا زیادہ ووٹ کپتا، فرض کن ہمودے کہ اختر مینگل صاحب کامیاب بوتگا، آئی اگاں تو ووٹانی جنداں بچارے اور کاسٹ بوتگیں ووٹاں بچارے، اور ہمے کساس گیشتر گندگ ءَ کیت کہ 3.9% اے جاگہاں ووٹ بوتا۔ اور ہما جاگہ کہ ایشانی اتحادی گوش بوتگاں، وت ما وتا اودا کمو گیشتر ووٹ کپتا، بگندے آیاں وت ما کرتگاں۔ مثلاً ہما علاقہ کہ من نشتگوں، آ جی۔ سردار اختر مینگل ءِ حلقہ ءِ تہا ایں۔ جی، جی۔ تو اودا تو باز کم ووٹ کپتا۔ نوں اگاں آئی جند ءِ کہ علاقہ ہستیں یا وڈیں یا دگہ جاگہاں، اودا آواں زیادہ ٹرن آؤٹ داتا تو ما سرپد نہ بی، چیا کہ مئے ہم یک تحصیلے۔ اور اودا ہم ہزاراں ووٹ ہستاں۔ تو اودا مردماں باز کم ووٹ داتا۔ تو اے حیرانی گپے کہ اے اکا ٹرن آؤٹ ءَ پیش دارگا ایں۔ او، تربت، سرپد نہ بی کہ، جی۔ تربت مندا یک دو جاگہاں اودا پولنگ ءِ جند نہ بوتاں، پولنگ ءَ کس نہ شتگ، ویڈیو آئین موجود ایں کہ سوشل میڈیا ءَ کہ پولنگ چون بوگ ءَ آیاں، کہ آئین طریقہ کار چی آں یا کہ پشت ءَ۔ پدا کاہان ءَ آئی ما ریزلٹ آرتگ اتگ کہ کاہان ءَ ووٹ ءِ جند نہ بوتا۔ اودا یک پولنگ ءَ سے ووٹ کپتگ منی خیال ءَ۔ او شما چی سرپد بے کہ ووٹ ءِ نہ رہگ ءِ سبب چی ات مخلوقات ءِ؟ بچار، اے گپ پدر ایں شری ءِ سرا کہ بلوچ راج یک دگہ نیمگے ایں۔ اور ہما کہ پولیٹیکل پارٹی، ہما کہ پارلیمانی جماعت آں، آ ہما گونو آوان ءَ گوشاں وتی، یعنی مرکزی سرکار ءَ گوں گون آں، ہمراہ آں۔ تو بلوچ راج گون نہ ایں ایشی تھا۔ اور ہمے سبب ایں، اگر یہ ڈیموکریٹک ملک بوتے تو اکا کم ٹرن آؤٹ ءَ چے آواں گوں بھی ادا الیکشن نہ بوتا، یا تو ری الیکشن بہ بی اور یا گڑا دگہ طریقہ کارے بہ بی۔ تو سادہ الفاظ ہمیش ایں کہ بلوچ راج کہ استیں، آ اے مطلب ڈیھ ءِ الیکشناں، اے پولیٹیکل پارٹیاں، اے پارلیمانی پارٹیاں نہ منی۔ اوکے، ہمے دوران، ہمے زمانگ ءَ کہ الیکشن فرض کن بوگ ءَ اتاں، ٹائم ڈیوریشن ءَ، دومی نیمگ ءَ بالاچی کیس بوتگ کہ بلوچ یکجہتی کمیٹی ءَ زرتگ ءَ، تو اودا گندگ ءَ کہ یا کہ تونسہ ءِ وڑیں جاگہے ءَ کہ اودا بلوچ ہچبر اے وڑیں نیشنلزم ءِ حوالہ ءَ کہ اے پیمیں جلسہ و جلوساں گون نہ بوتا، بلے تو انوں دیت کہ تا چابہار ءَ چہ بگر، تا کہ میناب ءَ چہ بگر، تا کہ ڈی جی خان ءَ درائیں بلوچ یک جاہ اتاں اور آہتاں در آہتاں اور دومی نیمگ ءَ الیکشن کمپین بئیگ ءَ، پارٹیانی شمولیت ءَ، بی این پی ءِ، نیشنل پارٹی ءِ۔ گڑا اے دورانی حالاتانی تہ تو اے تو چوش اے کہ گوں مہرنگی ہمراہی ءَ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ ہمراہی ءَ، اے بلوچ ءِ یک فیصلہ اے کہ ما پاکستانی ریاست ءَ نہ مناں۔ جی ہاں، بالکل، ایشی تہ کوئی شک نہیں۔ اور انچو کہ مہرنگ یک کامن پرسن ہے اور آ یک لوئر مڈل کلاس مردمے، تو نوں آ بلوچانی اے وقتا تانکہ اے تحریک ءَ گوں گون ایں، تو آ غیر متنازع لیڈر ایں۔ یا ہمے تحریک استیں، آ بلوچانی یعنی بالکل غیر متنازع تحریک ایں۔ اور آ کستیں یعنی بلوچ ہمے چارگا بوتگا۔ من باز سال پیسرا یک وتی کالم ءِ تہا تجویز داتت جی۔ کہ اے مئے کہ سیاسی پارٹی کہ این جی او صورت ءَ آیاں اور ایشانی کوئی کریکٹر نے پولیٹیکل، ایشانی کوئی رول نے، تو بلوچ ہیومن رائٹس ءِ بنیاد ءَ وتی تحریک شروع بکن۔ ضروری ہے۔ کیا کہ اودا جو جنوسائیڈ بوگا ایں، تو آرا دنیا ءِ دیما آرگ ءِ دگہ طریقہ نے۔ تو بلوچ یک جاگہ بباں، ہیومن رائٹس ءِ سرا وتی یک تحریکے جوڑ بکناں۔ اور منا وشی ایں کہ بلوچ یکجہتی کمیٹی آئی عملی تفسیر ایں۔ اور آ کم وھد ءِ تہا اچ آئی ثابت بو کہ بلوچ مغربی بلوچستان ءَ بگر تاکہ مئے ایسٹرن بلوچستان ءَ تا ڈی I Khan ءَ۔ تو آ مردم ہستیں، آ ہمے تحریک ءَ گوں گون اَنت۔ اور انچو کہ شما گندن دیما کہ اے روان بی، گڑا ایشی تہا نہ صرف بلوچستان، چیا کہ ما سمجھن کہ ڈیرہ غازی خان اور ڈیرہ اسماعیل خان تو بلوچ یہ قلات اسٹیٹ ءِ ڈیرہ جات بوتگ۔ ڈیرہ غازی خان، بکر اور ڈیرہ اسماعیل خان۔ تو اے ڈیرہ جات تو بلوچستان ءِ حصہ۔ انچو کہ سندھ ءَ جیکب آباد چہ بغیر بلوچانی کلیم نے، تو اودا یک مزنیں اثرے اے تحریک ءَ است۔ یعنی آ سندھ ءِ خلاف ءَ بلوچ نہ رواں، لیکن یک جہتی واسطہ ضرور رواں۔ اگر ہنچو کہ آ مہرنگ ءَ دورہ کو ہمودا، اگر سندھ ءِ ایدا کراچی ءَ تک ءَ شموراں یہ بیایاں، تہ پچار آوانا اودا چہ بھی زیادہ رسپانس رسی۔ تو یہ یک ریفرنڈم ہے اور یک یعنی متفقہ فیصلہ ہے کہ ما گمے کہ ہستیں، یہ ڈیہہ کہ ہستیں، ایشانی ما گمشی نہ رواں۔ مئے راہ جتا ہے۔ ہما جو راہ ہستیں، آ ما ہمائی سرا رواں۔ جی ہو، اے کمو پارٹیانی جندے کہ الیکشن ءِ سرا بوتگاں اور پاکستان ریاست کہ گوں اے وتی جندے پارلیمانی پارٹی کہ ایشان وت آرگا انت تو آیانی گوں رویہ حوالے ءَ۔ تو یک نیمگے ما چاراں کہ انو اے پارٹی کہ اے الیکشن کہ بوتاں، خاص کر ما وتی گپاں کہ ما بازیں چیز دیست کہ اے الیکشنانی تہا ما قوم پرست پارٹیانی گپاں کہ ما وتر قوم پرست پارٹی گوشاں، آیاں یک موقفے گوں، آ گوشاں کہ ما بلوچ ءِ گپا کناں، بلوچ ءِ فیوچر ءِ، باندات ءِ، تشخص ءِ، بقا ءِ، وسائل ءِ۔ ہمے پدا ایشانی اے دوران ءَ اتحاد، الیکشنی اتحاد یا کہ سیٹ ایڈجسٹمنٹ، اے انچیں وڑی ءَ بوتگ اتاں تو سمجھا نہیں آئے گا۔ مثال من ترا دیاں کہ اختر مینگل صاحب خضدار ءَ گوں جمعیت ءِ اتحاد ءَ، پدا اودا مقابلہ اوشتاتہ۔ ہمے وڑا نیشنل پارٹی ءِ لہتے کیساں کہ آ بلیدہ پدا جدا اور تربت ءِ خلاف ءَ اوشتاتگاں۔ پدا ایشی ءَ چہ ابید گوں ہما پارٹیاں اتحاد کنگ کہ ہمیشاں وت مارا گوشتہ کہ ایش باب پارٹی یا کہ ڈیتھ اسکواڈ، اے بلوچ دشمناں، اے بلوچ ءِ آؤکیں جنریشن ءِ خلاف ءَ کار کنگ ءَ آیاں۔ گڑا مرچی ہمے پدا کہ قوم ءَ گوشی کہ اے مردم ءَ را ووٹ بدے منی خاطرا۔ اے چی مجبوری تاں ایشانی؟ اصلا ایش کہ ہما شما لفظ استعمال کنے، ما آرا کدی استعمال نہ کنی، قوم پرست۔ نو۔ بچار، اے 21st century ایں، اے انفارمیشن ایج ایں۔ نو اے انفارمیشن ایج تا کہ ہر ساعتا ہزاراں نیوز تئی دیما آئے گا ایں۔ اور دنیا یک فنگر ٹپ ءِ سرا ایں۔ تو نو آ وڑیں کوہنیں زمانگ ءِ دروگ، دراج، لچی، نو آ نہ چلی۔ اور اچے ہنچو کہ شما گوشے، ہمے کہ یہ این جی او ءَ، ہمے کہ وترا پارٹی ءَ گوشاں۔ جی۔ تو یہ برتر ایکسپوز بوتگ انو۔ اور ہنو کہ یہ ہما ایشانی کہ ہما ریاست ایں، آئی ایشانا لگت جتا اور دورا دور داتا، تو چکا افسوس گپے، اے پدا انتہا پسند قوم پرست بوتگا۔ اگر کہ شما مارا یک سیٹے نہ دے، گڑا مردم کواں روان؟ تو اے ہماوانی بیہارا دے گئے کوہ والانی کہ بھئی مارا سیٹے بدیت، گڑا بلکہ مردم کوہا مروان، لیکن یہ ریلیونٹ نہ ایں۔ ایشانی ہما کرد ختم بوتا اور ایشانی حیثیت ختم بوتا۔ باقی الیکشن جو ہستے، نو شما تاریخ ونتا، جو ہما جاگہ کہ کالونی سسٹم ایں، اودا ہمے وڑے مذاق باں، تو آرا الیکشن ءِ نام دئیگ بی۔ تو اے ڈیہہ تھا، اے الیکشن کہ ہر دن بوگا ایں، بعض وقتا چے اے یک مذاق ایں اور یہ الیکشن نہ ایں، یہ سلیکشن ءِ یک بدترین صورت ایں۔ یہ سرکار وتی لسٹ جوڑ کا اور وتی وفادارانی اور پدا ہماونا سیٹاں الاٹ کا۔ انچو کہ شما گندگ ءَ نو۔ آؤ۔ نو انچیں مردمان نو مثلا ڈیرہ بگٹی اور کوہلو ءِ کہ ہما نمائندہ ایم این اے منتخب بوتا۔ یار من تو اخبار والا ہے، من تو آئی نام نہ اشکتا۔ آئی نام میاں خان بگٹی۔ ہاؤ۔ اے مان دیستا اچ کامیابی پد۔ گوادر ءَ انچوش ایں۔ سب کو یہ مرد کہ آرا کس اودا نزان، آ کامیاب بی۔ اور ہمے پیما دگہ بازیں نمائندہ کہ ما آوانی نام نہ اشکتگاں، آ کامیاب بوتگاں۔ اور کسے تو یہ ایک مذاق ہے، یہ کوئی الیکشن نہیں ہے۔ اور منی خیال ءَ ہمیں دو لفظ استعمال کنگی نے، یکی ہمیں پارٹی کہ وترا قوم پرست گوشاں، اور یکی کہ ہمیں الیکشن، شما گوشو الیکشن ہے، باقی ملک تا ہم مذاق ہے۔ لیکن بلوچستان چونکہ یک کالونی ہے، اور کالونی ءَ بھی بدتریں کالونی ہے۔ ہما کہ الکاپیں آقا بوتگاں، انچو کہ انگریز بوتگاں یا فرانس بوتا، تو آواں وتی کالونی ءِ تہا چیزے انتظام ہم کرتا، چیزے بنیادی حقوق ہم داتگاں۔ اے وجہ ہچ حق دئیگ ءِ واسطہ تیار نہ۔ اے جنگ ءِ واسطہ، اے پروشگ ءِ واسطہ، اے کسے مسلسل یک جنوسائیڈ کنگا ایں۔ ہمے گپا اے وت ہوں گوشاں۔ جی؟ ہمے گپا اے وت ہوں گوشاں پارلیمنٹ تہا کہ اے گپ اسٹیجانی سرا کہ پاکستان یک کالونی، مارا کالونی وڑا ٹریٹ کنگا، اے گپا وت ہوں گوشاں۔ بلے پدا ہمے کالونی ءَ را مضبوط ہوں کنگا نا۔ او ما مروچی ہمے تجویز پیش داشتا، یہ ڈاکٹر مالک اور باقی مردم، یہ یار ہمیں پارلیمانی سیاست ءَ یلہ بدے۔ اور یہ ہم ہما ہیومن رائٹس ءِ بنیاد ءَ برواں، چاہے بلوچ یکجہتی ءَ برواں یا وتی یک پلیٹ فارم ءَ جوڑ کناں، یہ سیٹ می یلہ بدے، یہ سیٹ عارضی چیزاں، ادا قومی آئیڈینٹیٹی ءِ مسئلہ ہے۔ قوم ءِ تشخص ءِ مسئلہ ہے، آئی زند و مرگ ءِ مسئلہ ہے، آ یک مسئلہ ہے، نو ما تو زندگ ما چار روچ۔ آؤ۔ اچھا، آئی پد تو کوئی یعنی اہمیت نہیں۔ جی، جی۔ تو لہذا یہ وتی کفارہ ادا بکن۔ جی۔ جی، او لیڈر و ہمیشہ کہ لیڈر ما وتی گوستگیں پروگرام تہا گوشتہ کہ لیڈر ہمائیں آنے کہ وتی پارٹی ءِ واسطہ، وتی ورکر ءِ واسطہ کار کن۔ لیڈر ہمائی واسطہ پیدا کن، 50 کار کن کہ 50 سال بعد پیدا بی یا 100 سال بعد پیدا بی، وتی آؤکیں جنریشن ءِ واسطہ۔ نوں دگہ جست ایش کہ ہمے گپاں کہ ما گوشگ ءَ ہمے پارٹی کہ فرض کن نوں ایشاں بلوچستان ءِ تہا کدی مسلم لیگ ءَ را ضرورت بوتہ، آہتہ بلوچستان ءِ تہا دز ڈونگ ہرچی کس کہ مافیا ءِ یک بلوچ دشمن پارٹی بوتہ، اوں پیپلز پارٹی ءَ زرتہ جاگہ داتگاں۔ بلے گوں ہمے دوران ءَ ایشی آہتہ بلوچاناں ہوں کار بستگاں گوں۔ مسلم لیگ ءَ را ضرورت بوتہ، آ اوں آہتہ بلوچستان ءِ تہا کدی اختر مینگل ءَ، کدی ڈاکٹر عبدالمالک ءَ را، ایشاں مطلب کار بستہ وتی وڑا، الیکشن ءِ وڑا۔ بلے نی و حالات انچو آئیگا ہیں کہ ایشانی فیوچر، ایشانی مستقبل، ایشان کہ جندان ہوں گوں رد دئیگ و گوں دیوار ءَ جنگ، چونکہ بلوچاناں، پشتوناناں، تو چی سرپد بے کہ آیا آؤکیں وقتاں اے کہ ہمے کہ وتر قوم دوست گوشاں، تو ہمے ایشانی حال ہمے سندھیانی وڑا بی؟ جی ہاں، ایشانی اچاو ہمیں گندتریں حالے بی۔ اور اے کستیں، یعنی یک نیمگا مردماں ایشانی یلہ داتا اور نوں ایشانی جندے کہ واجہ کاراں، جو اے آوانی پوریا گرنگ، نوں آ واجہ کار بی کہ ایشان یلہ بدیں، گڑا اے تو بالکل کارا چہ رواں، بے روزگار باں۔ اے ہچ کارا نہ آیاں۔ پدا دومی گپ ایش، انچو کہ اے ڈیہہ ءِ کار پدا، اے ڈیہہ وت مزنیں نوں جیڑہانی تہ کپتا۔ نوں تو وت بچار کہ اچ یعنی فاٹا ءَ بگر تانکہ تیگیں مئے ژوب ءَ تاں پشتونخوا ہستیں، آئی مردم بھی ہمے پیم۔ اور ہنو کہ اودا آوا ووٹ داتا، چاہے ہرچ پیما داتا، تو اچائی ہمے ظاہر بی کہ آواں وتی روایتی مردمان یلہ داتا۔ اور ہنچو معلوم بی کہ اودا جو اے این پی بھی ہمے صورت حالا کو دوچاریں۔ اودا یک قوم پرست شیر پاؤ بوتا، آ بھی ہمے پیما ہیں۔ اے صوبہانی تہا یک مزنیں تبدیلی آئیگا ہیں۔ اور ادا یک راجی عروشے چست بوگا ہیں۔ پیپلز اپرائزنگ آرا گوشن۔ تو اے پیمیں کارانی وجہ چے اور جینوسائیڈ وجہ چے اے ڈیہہ وت یک نگیگیں حالت ءِ تہا اتنت۔ اور شما زوت گندت، ایشی اے حال ہے کہ اے الیکشن ءِ رزلٹ ہما نام نہاد الیکشن ءِ رزلٹ ہم نہ منی، انچو کہ 1970 رزلٹ نہ منتے۔ اور آ الیکشن تہا شیخ مجیب 162 سیٹ آؤ، تو آئی مغربی پاکستان پارٹی، پیپلز پارٹی آرا 61 کا سیٹا چہ حکومت دا۔ اور وتی ڈیہہ پروشک منظور کو، لیکن آ بنگالیانا حق دئیگ منظور نہ کو۔ تو ایشانی ہما رویہ ہے جو 50 سال گوستا، آئی تا کوئی بدلی نہ تا۔ اور نوں ہنچو کہ آ وت گوشاں کہ پی ٹی I election کٹتا، تو آرا چیا شما پاور نہ دے گڑا۔ اور دومی نمبر پارٹی کہ آ نون لیگ ہیں اور سیمی نمبر پارٹی کہ پیپلز پارٹی، آوان گوشے شما حکومت جوڑ کنے۔ گڑا تمنا بگو یہ دنیا گجا دستور ہیں، یہ ڈیہہ چو چلی، ایشا دستور نے، ایشا رول آف لا نے، ایشا انصاف نے۔ تو یہ وت یک مزنیں دیما جاورے تا روگا ہیں۔ اور دو صوبہانی مردماں، امئے تو صوبے نہ، آ تو آ ڈیہہ ءِ ہما انتظام ءَ تا آرا گوشاں صوبہ ءَ۔ اے مئے ڈیہہ ءَ، مئے گلزمین۔ تو اے تو دگہ حالت ءِ تا پیدا بوتا، انچو کہ فاٹا ءِ بھی ہمے پوزیشن بوتا۔ فاٹا یک آزاد علاقہ ءَ بوتا۔ آئی انگریزانی معاہدہ است کہ اے نہ انڈیا ءِ پارٹ ہے، نہ افغانستان ءِ پارٹ ہے، اے ایک آزاد علاقہ ہے۔ تو باندا اودا مردم ہم ہمے گپا جنگ بدا گڑا۔ انچو کہ مئے مردم جنگا ہے کہ ما ایشانی حصہ نہ بوتگاں، ما گوں ایشاں ہوار نہ بوتگاں۔ تو اے گپ اودا بھی پاد کئے، گڑا اے یک مزنیں جیڑہ ءُ جاورے بھی۔ دگہ یک ساجد صاحب تو گپی پیسر جت کہ ہمے ڈیرہ بگٹی حوالہ کہ نام نہ اشکتا، اے مرد ات ایم این اے بوتا۔ یک چیزے وہ پیسر چلگ بوتا کہ فیک لیڈر، ما ہمے گپ ءَ ہر وھد گوشتا کہ فیک نواب، فیک سردار، ہر چیز مطلب او وت جوڑ کنگ ءُ آرگ ءَ نا، ایشانی سرا۔ بلے دومی نیمگ ءَ انو گوادر ءِ حوالہ ءَ تو چارے کہ گوادر ءَ ہمے یکیں چیز سچویشن ءَ، من گوں آئی ایر کنگ ءَ آں کہ گوادر ءِ تہا یک گپے استیں کہ گوادر ءَ پاکستان ءِ مردم گوشے کہ گوادر ما چہ مسقط ءَ بہا زرتا، ہرچ یعنی چی ایں، بلے آ گوشے کہ ما ایشرا نی گوں اسلام آباد ءِ حصہ جوڑ کناں، پارٹ جوڑ کناں۔ تو انی تو اے الیکشنانی تہا، اے ہمے الیکشن ہر چیزاں ہمے دوران کہ بوتگ اتاں، گڑا ایشانی ریزلٹ ءِ بدلی اور اے یک ہنچیں مردمے آرگ کہ ملک شاہ ءِ وڑیں مردمے فرض کن شاہ آرت، اودا۔ نو ایش و انچوش کہ نہ ایشی نام کسے اشکتا، نہ ایشرا پدا کیر ءَ دور دائیں مقابلہ کہ اودا، اودا گوادر تہا مردماں۔ اے تو چی سرپد بے کہ اے بگندے اے وڑیں مردماں آرگ انچوش کہ ریکوڈک بہا بو، ہمے وڑیں مردمانی دستا۔ نو گوادر ءَ یک ڈیرہ بگٹی ءَ اے ہمے پلانانی حصہ ہیں؟ دیری یک پلان ہے، دیری پلان ہے کہ یہ اسلام آباد ءَ ایشانی بنجاہ ہے۔ گڑا آواں گوشتا کہ گوادر ما اچ اومان ءَ بہا گتا تو اے مئے وتی پیسہانی ملکیت ہے۔ ہمے گپا جناں رو۔ لہذا ما ایشا کستے فیڈرل یک ایریا جوڑ کناں۔ اچھا، تو آوانی پلان ہے۔ آ نوں چارگا ہے کہ چہ پیم ءَ اے پلان ءِ سرا عمل درآمد بکناں۔ نوں واجہ ملک شاہ ءَ مئے براہندگے، بلے آ تو مئے شمالی بلوچستان جو افغانستان ءَ تائیں، ولایت نیمروز، آ اود ءِ مردمے۔ اور آئی ہما کہ ڈومیسائل لوکل سرٹیفکیٹ بھی آ صحیح نہ آں۔ اور ہمے کہ مئے گرگیج آں، گڑا ہما وقتا واجہ اکبر مستی خان بوتا، یوسف ءِ پس، ما جست کرتا ایشانی باروا، گرگیجانی باروا۔ تو گڑا آ مارا حال داتا کہ گیشتر گورگیج اودا نشتگاں، لہتے چاغی ءَ نشتگاں۔ انچو کہ گوستگیں الیکشن ءَ جی۔ عمر گورگیج اودا ایم این اے بوتا، پیپلز پارٹی ءِ۔ بلے آ جاہ منندیں مردمے بوتا۔ آؤ۔ ہے نا؟ تو اے واجہ کار نیمروز ءِ مردمے، اور اگر اے چاغی ءَ الیکشن ءَ پکرتے ہم ٹھیک ات، بلے چاغی ءَ ہما گوشتا کہ مئے مزنیں یک وفادارے ہستیں، ہما جو صادق سنجرانی آئی نام ہے۔ آؤ۔ آ شاہ ءَ چہ زیادہ شاہ ءِ وفادار ہے، اے سیٹ مارا لوٹی آئی واسطہ۔ اے لہتے مردم ہست، آؤ۔ جی ہاں۔ اے ایشانا من گوشی نیشنل ایسٹ ہے۔ اے پاکستان ءِ نیشنل اثاثہ ہیں۔ ہمیں گڑا انور، اے پتہ انور الحق کاکڑ ہیں، یکی مشی انور الحق کاکڑ ہیں، اور پاکستان میں آسانی گپ ہوں کہ بلوچ یکی بگٹی ہیں، سرفراز بگٹی ہیں، یکی بلوچستان میں اسپوک پرسن۔ ہاں، لہتے مئے نیشنل پارٹی والا بھی قومی ایسٹ بوتگا نا۔ اچھا، اچھا۔ آ قومی ایسٹ بوتگا، نو آ کوٹا بوتگا، آوانی نزدیک آ، ہما کوٹا سکہ بھی آونا دورہ دیں گڑا۔ نیشنل پارٹی تا کے زی مثلاً بوتگا؟ جی؟ نیشنل پارٹی تا کے کہ یکی نام گئے ایک۔ اور بالکل گری میر حاصل خان نیشنل ایسٹ بوتا۔ اور ما ترا گپے بگشیں کہ ہما 2008 شاید الیکشن ات یا 13 الیکشن ات، 13۔ نو من یات نہ بی، منی لوگا نندوک بوتگا۔ گڑا من میر حاصل خان ءَ جست کرتا کہ شمئے پارٹی ءَ اور دگہ پارٹی ءَ تہ چے فرق است؟ گڑا آئی گوشتا ما وفاق پرستاں۔ اور ما اے ملک ءِ دستور ءِ مطابق ءَ وتی حقاں لوٹاں۔ اور منا نوں یات نہ بی، بہرحال آئی تہا کچکول علی بھی است ات، گڑا کہنیں الیکشن یا بی۔ گڑا کچکول علی ہمودا توار جت کہ من گوں تو ہم خیال نہ ہوں۔ میر حاصل خان ءَ گوشتے۔ اچھا۔ او اے گجتا من گوں تو ہم خیال نہ ہوں اور من گوں شما نہ رہی ہوں گڑا۔ تو یکے تو میر حاصل خان آوانی مزنیں ایسٹے بوتا اور آ کلیئر بوتا۔ میر حاصل خان اے کدی نہ گوشتا کہ ما یک مزنیں بلوچ قوم پرستے ہوں۔ آئی گوشتا کہ ما بلوچانی حقا لوٹاں، بلے ہمے آئین ءِ مطابق ءَ۔ اور کستے اے ڈیہہ ءَ مننا اور من ترا بگوشیں کہ مئے مزنیں واجکار میر حاصل ءِ پس، مئے مزنیں لیڈر واجہ بیزنجو ءَ بھی ہمے گوشتا۔ اور من وت آرا انٹرویو گتا، ہما 80s ءَ سورینج یک جاگہے ہستیں، ہمودا اسلم بیزنجو سرکاری ملازم بوتا، ہمائی لوگ تا۔ گڑا میر صاحب ہمے گوشتا کہ بھئی ہما قلات اسٹیٹ ءَ کہ من تقریر کرتا تو آ یک آزاد ملک ءِ اسمبلی بوتا۔ بلے نوں ما پاکستان ءِ حصہ اوں، ما یک جمہوریت پسندے اوں، ما ہمے ملک ءِ تہا ایشا وتی ملک منی، ہمیشی تہا وتی حقاں لوٹی۔ تو جو ہما ورثہ پدا حاصل خان ءَ گون بوتا۔ اچھا، پدا ایشی تہا نوں ڈاکٹر مالک وترا گوشتا ما قوم پرستے اوں، گڑا ڈاکٹر مالک میر حاصل خان ءِ پشتا شتا۔ ہما وقتا کہ ڈاکٹر مالک بی این وائی ایم جوڑ کو، یا پدا ایشاں بی این ایم جوڑ کو، تو آ تو دگہ پیمیں ہبر کو۔ آ تو مئے سنگت ات آ ٹیما۔ اور آئی ہمے گو کہ ما یعنی بی ایس او اینٹی سردار نظریہ سرا قائم ہوں۔ ما اے سرداراں یعنی سرداری سسٹم ءَ نہ منی۔ بلے نوں پدا ڈاکٹر صاحب ءَ وترا بدل کو۔ آ خان ءِ نظریہ سرا شو۔ اور پدا ڈاکٹر صاحب ءَ یعنی 2 سال و نیم ءِ حکومت قبول کو۔ اور آ حکومت ءِ تہا دو مزنیں ہبر بوتاں۔ یکے بلوچانی جنگ کشگ سک زیادہ بو ہمے دورانا۔ اور پدا دومی گپ یہ بو کہ ریکوڈک ءِ کیس ایشاں شری ءِ سرا یہ نہ مڑتا آئی سرا۔ تو آ انٹرنیشنل کورٹ ءَ آ کیس کمزور بو۔ اور پدا یہ کیس ہار دیگ ءِ وجہ بھی ہما وت ایشانی۔ اور پدا یک مزنیں چیز جو مئے مزنیں مڈی ایں، مئے مزنیں مڈی دریا ایں، کندی، ساحل۔ تو آ دئیگ بو، چائنا را کہ دئیگ بو، تو ڈاکٹر صاحب وزیر اعلیٰ ایں۔ اگر مرچی ڈاکٹر صاحب گوشی کہ من شامل نہ بوتگوں آ فیصلہ تا، اے تو کس نہ منی اے گپا۔ تو گوادر ہمائی لنککا چے یا دستخطا چے شتا واجہ۔ اگر آئی داشت نہ کو، گڑا آئی بگشتے ما اے حکومتا یلہ دیگا اور من وتی دستا چے نلکی نہ دیں۔ انچو کہ امریکی آرکائیوز تا ہستیں، ہما کہ سیاٹل آ، ایشاں کہ ہما انڈین سردار را لوٹت اور آواں گو بھی یہ کاغذ را دستخط کن، گوشت یار من وتی، من زانی شما برت، بلے من وتی قلما نہ لکھی بہ اے گپا۔ من تاریخ تا اے میارا نہ زوری وتی سرا۔ تو تاریخ تا اے میار ڈاکٹر مالک ءِ کوپگ سرا ایں۔ مئے او ایش چونا آ دور نہ بگندے ہمے گپ اتاں ایشانی کہ ما ریسورسز ہم بچاریناں، وسائل ہم بچاریناں، بلے پدا مزنیں بدلی اے کہ دوئیں پارٹی انت۔ تو اگر فرض کن اختر مینگل ات، آئی الیکشن ءَ چہ ساری ہمے گپ ءَ جاں شش نکات و پنچ نکات و پدا مسنگ پرسن، بلے ایشی چہ پیسر ہمے گپاناں کہ ما بلوچ ءِ تشخص وغیرہ، بلوچستان منی وطن ءِ، پدا اسمبلی ءَ کہ آدگہ گپانی من نہ، صرف آئی یک اسٹیٹمنٹ منی دیما آستا نبشتہ کرتگ کہ اگر خدا نخواستہ پاکستان کو کچھ ہو گیا تو ہم بلوچستان کا نام پاکستان رکھ دیں گے۔ مطلب یہ اختر نہ گوشتا، اختر نہ گوشی ایشی تاریخ ءَ۔ یہ اسٹیٹمنٹ تا اختری نام ہے سر وزیر اعلیٰ یا اختر؟ نہ، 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 نہ۔ من ترا تصحیح کنی تا ریکارڈ تا بیارے۔ ہاں۔ یہ اگست 73 آ چوہدری ظہور الہی آ سردار صاحب ءَ یک جلسہ ایر کرتا گجرات ءَ۔ عطا اللہ ءِ جلسہ چوہدری ظہور الہی ءَ ایر کرتا بہ گجرات ءَ۔ جی، جی۔ تو آوانی خیال بوتا کہ ما نوں بھٹو کہ مارا حکومت ءَ چہ کشتا، ما پبلک جلسہ کناں اور مردماں کسے ہمیں وتی سرپد کناں۔ گڑا اودا سردار صاحب تقریر کو، سردار عطا اللہ خان مینگلا، کہ اگر خدا نہ خواستہ پاکستان کو کچھ ہوا تو ہم بلوچستان کا نام پاکستان رکھ دیں گے۔ جی ساجد صاحب، آ گپا کہ تو گوشے کہ سردار عطا اللہ ای گپا را جتا، بگندے سردار عطا اللہ گوشتا، بلے منی کرا اے اخبار جنگ کٹنگی، میں ایشی حوالے ذکر کنگا کہ ادا گوشی کہ سردار اختری ایش بیان ہے کہ گوشی پاکستان کو خدا نخواستہ کچھ ہوا تو بلوچستان کا نام پاکستان رکھ لیں گے۔ وزیر اعلیٰ بلوچستان سردار اختر جان مینگل، قوموں کو جتنا قومی حقوق پاکستان کی وفاق کے اندر میسر ہے، دنیا کے کسی وفاق میں نہیں۔ ماضی میں سیاستدانوں نے غلط فہمیوں کو سیاسی فوائد کے لیے استعمال کیا۔ پاکستان ہے تو ہم سب ہیں۔ وزیر اعلیٰ بلوچستان کا بلوچستان ہاؤس اسلام آباد میں پنجاب یونیورسٹی کے اسکالرز کے وفد سے تبادلہ خیال۔ اے گپا را واجہ سردار اختر جانا ہوں گوشتا۔ دگہ، ساجد صاحب، چون ما گپا اتاں، یک نیمگے ایش کہ ما پکا مو پیسر گپ جت کہ بلوچ وتی فیصلہ داتا، پچا گوست پیسرا ہدایت الرحمان ات، آئی ات بلوچ گپا را جا، بلوچ ہمی گپ کہ بلوچ مسئلہ ات، ہمیشہ نے زرتا مخلوقات گوں مئے گون بو گوں۔ ایشی چہ پیسر مطلب بلوچستان تہا ماما قدیر زیتاں، آیاں چو لانگ مارچ و انچیں مزنیں پیمانہ ءَ بلوچ درا تو ہمے وڑا بوتاں۔ انی پدا بلوچ یکجہتی حوالے ءَ پدا بلوچ، مطلب ایز اے بلوچ ءَ ما ہمے گپا جناں کہ بلوچ ءَ ہر وھد ایز اے بلوچ توار کرتا، بلوچ اہتا۔ نیپ ءِ زمانگ ءَ چہ بگر تک روچے مروچی ءَ چہ پارٹی انچیں بالاتر بوتا، ایز اے بلوچ توار کرتا گڑا اہتا۔ اے چیزانا، اے ہمے پارٹی آنی من گپاں۔ بجا یک بلوچ یکجہتی کمیٹی اور پارٹیاں اگر ما کمپیئر بکنیں، پارٹیاں دست اب باز نقصان بھی دات کرت کناں، اگر فائدہ اگر دات کرت کناں، بل نقصان مارا سکا باز دات کرت کناں، چونکہ تو گوشت کہ ریکوڈک وڑیں بہا، یا کہ سیندک شہ دستا شو، یا کہ گوادر جند زمین نی فیڈرل۔ نو ہمیں پارٹی آیا یہ چیزاں وت فیل نہ کناں؟ جی؟ ریکوڈک ءِ نام ہم بگر۔ ہاؤ، سندک شتا تو ریکوڈک شتا۔ او، ریکوڈک، ہاؤ، ریکوڈک ہوں شتا۔ تو ای آیا، ای پدا ای چیزاں ہوں گندگ آیاں کہ ماہرنگی یک تواریا درہیں بلوچ در کیتیں، ہدایت اللہ گپے جن درا در کیتیں، ماما قدیر گپے جن درا در کیتیں۔ گڑا میگا نیایا، آیا ای چیزاں نہ مارگ آیاں کہ ما کم و باز چہ پارٹیاں ہٹ کر بلوچ گپاں پہ کنیں یا ریئل مسئلہ گوں ما، یا ایشاں واجکار نیلاں، ما بنیادی وجوہات چی کہ وت ماتا ہوں تپاک نہ باں اور بلوچ جنون ایشو نہ زوراں شریں وڑے ءَ۔ واجہ اگر تو روئے بزگر بئے یک وازداری تو تا آئی کنڈیشن ءَ من ہے نا۔ ٹھیک ہے نا؟ نو یہ ایکسپوز بوتگا اور منی یک وتی گوشتگیں گپے کہ تاریخ ءِ تہا بلوچ قوم ءَ را لیڈر نہ بوتا، آ وتی لیڈر وتیں۔ اور بلوچ قوم سرپدیں کہ منا گجام راہ روگی، آ تچکا ہما راہ روگائیں۔ تو ہمے کہ لیڈر وترا گوشاں، اے کایاں، اے زگ زگ ءَ تا رواں۔ چیزے وقت گون باں، پدا یلہ دیاں، پدا دگہ پارٹی جوڑ کناں۔ تو آ بلوچ قوم وتی لیڈر وتیں۔ آ نوں مہرنگ بہ بی ہمائیں، تو باندا بہ بئے ہمائیں۔ چیا کہ آ قوم زاں منا گجا روگی، بلے آ راہ دراج بہ بی، بلے آ مشکل بہ بی، لیکن آ ہما نیمگا روگایا۔ تو ایشانی حیثیت نے اے مردمانی۔ اگر اے وتی راجا گوں گون نہ، گڑا اے ایش ایوکا پشت کپاں۔ ایشانی اور ہما حیوانانی تچ فرقیں گڑا، منی خیالا۔ اگر تو وتی راج واسطہ قربانی نہ دے اور تو وتی گلزمین واسطہ مرگ واسطہ تیار نہ ئے، گڑا ظاہر ہے منی حیوان تا تو ہچ فرق نہیں گڑا۔ جی، انی ایشانی سرا آہوں گپانش بگندے تو ایشانی باندا کوہار یا، بلے تو اے چوشیں کارے کرت کناں کہ ہمے نیشنل پارٹی بی، بی این پی بی، یا کہ پشتونخوا بی، ہمے کہ انو وت گوشگ آیاں، ما نہ گوشگ آیاں، وت گوشگ آیاں کہ درا داندلی بوتا، وت گوشاں فیک بوتا، وت گوشاں کہ غلط تاں، تو اے چیز بوتا، ناجائز بوتا۔ آیا اے اخلاقی تو یار من یار پٹا نی، ما ہم اے پیرانا سالیا، ما ہم گمائی رہی۔ اگر ڈاکٹر صاحب ہچ کوہا نہ رو، ایشانا باندا ٹاہن۔ نہ، کوہا مزانی نہ رہے ہیں، بلے منی جست اش کہ ہمیں نیشنل پارٹی ہیں یا کہ بی این پی مینگل ہیں یا کہ پشتونخوا ہیں، وت گوشگا ہیں کہ وت گوشاں کہ غلط بوتا نا۔ آیا ڈائلاگ جنا، ڈائلاگ مولوی ہدایت اللہ بھی جت۔ اے درستاں آصف زرداری ہوں گوشی کہ ما، آصف زرداری ہوں گوشی ما کو آ رہی، مطلب آئی ہوں گوشت کہ اگر بلوچانی مسئلہ ترا۔ بلے اے کوہاں مریاں، اے وتی ہمے اخلاقاً یا کہ وتی ہمے سیٹ ءَ چی یا حلف مزوراں، چو کرت کناں؟ دراہ یک جاہ حلف مزوراں، مطلب احتجاج ءِ طریقہ ہی نا؟ منی خیال ءَ اے کرت نہ کناں، اے باید اعلان بکناں، وتی ہمے این جی اوز کہ استاں، پارٹی والا گوشاں، ایشاں ڈسمنٹل بکناں اور بگوشاں کہ ما دیما اے ریاست ءِ اے وڑیں حالتانی تہا پارلیمانی سیاست نہ کناں۔ ما وتی مہلوک ءِ حقانی گپا جناں اور ما ہما جینوسائیڈ ءِ خلاف اسٹرگل کناں۔ اگہ اے پکنیں گڑا آوانی واسطہ مزنیں چیزے واجہ۔ بس، گڈ سر ءَ یک جستے کنیں۔ یک سک کوہنیں گپے۔ ہما وھداں جنگ ءَ انت اور اختر مینگل صاحب ءَ مئے ٹویٹر اسپیس ءَ جت ہمے گپ ءَ را۔ آنی گوشگ اش انت کہ مطلب باز کوہنیں گپے بلے پدا من ریپیٹ کناں کہ آنی گوشگ اش انت کہ ما اگاں اسمبلی ءَ مریں آں، گڑا اسمبلی ءِ تہا لینڈ مافیا، ڈرگ مافیا، بلوچ دشمن قوت رینت ایں۔ آنی دلیل اش انت۔ واجہ گپ ایش انت کہ مئے واسطہ، بلوچ راج ءِ واسطہ اے درا مافیا انت۔ چہ لہتے شاستہ مافیا انت، لہتے ہما مافیا ءِ جند انت۔ نوں اگر تا ہم بلوچانی حق ءَ پروٹیکٹ کرت نہ کنئے، آ ورنت ءَ تا پروٹیکٹ کرت نہ کنئے، تو تا چیزے تو بھی گرئے، گڑا مافیا چے ورا گوشئے؟ جی۔ تو چے گوشئے؟ گڑا انوں اے سیٹ اپ کہ بوگ ءَ، انوں پدا پیپلز پارٹی کاری بلوچستان ءِ تہا یا نیشنل پارٹی ایشن جوڑ کنگ، چون حکومت تئی خیال ءَ اندازہ؟ بابا، اودا تو ہر وقت ہما آل پارٹیز گورنمنٹ بی نا۔ نوں پیپلز پارٹی 11 سیٹ آرتا، جے یو I F ءَ 11 سیٹ آرتا، 10 نون لیگ آرتا۔ تو ایشاں چی حکومت جوڑ بی اودا؟ چیا کہ دگہ کسانیں جماعت کائیں، آ بھی ہمیشاں گوں آوارہ باں۔ اور اودا اپوزیشن نہ بی بس۔ انچو وقت بوتا اپوزیشن نہ بوتا۔ مرکز ءِ گپ ءَ نا؟ جی۔ بلوچستان ءِ گپ من جستا ہوں۔ جی۔ بی این پی مینگل من خیال یک سیٹ ہے نا؟ منی خیال دو سیٹ ہے شاید۔ دو، ہاں، اور نیشنل پارٹی انچو سے چار ہاں۔ ادا حکومت کے جوڑ کا اندازہ پیپلز پارٹی کے مرکز یا ادا انچو کمبائن بھی مخلوطی بھی شما؟ پارٹی اور ہمیں جے یو آئی آئی سرا مڑتگاں۔ جے یو I F گوشی کہ منا وزیر اعلی منا بدے۔ اور نواب صاحب آئی کینڈیڈیٹ ہیں، نواب اسلم رئیسانی، جو ہاں۔ پیسرا وزیر اعلی تھا۔ تو نو بلے اے ہما واجکار اشی فیصلہ کنا۔ برزا چہ کنا کہ اے حکومت، وزیر اعلی پیپلز پارٹی بہ بی یا نون لیگ بہ بی یا جے یو I F بہ بی، ہرچی کہ ہما فیصلہ کنا، اے چماں بند کنا، آرا قبول۔ جی ساجد صاحب، منتوار کہ تو آہتے مارا سرپدی دا، ما باز در بو۔ کائے یار، منا ناراض کنا، ہمیں مردم ناراض ہو منی اچ درائے۔ نہ، نہ، ناراض نہ ہاں، فیلڈ ہے۔ تو ہمارے اے چہ ہمیں سینو مچے دروگ بہ بندہ۔ ہاں، یک کسی کہ ہما زندگی ختم بوتا، نو چے کنا؟ اگر نو راست مگوشاں تو چے فائدہ آئی گڑا؟ راست، بالکل۔ او شما صحافی، شما ایک صحافی رائٹر ہم سماج ہے، ما ہمیں گپا رو گوشن کہ آ لیبارٹری ہیں کہ سماج گندگیاں، سماج بیماریاں، ہر چیز ءَ ڈائگنوز کن۔ نو شمئے کارو ہمیش انت کہ شما ڈائگنوز کنے چیز ءَ را، نو دگہ فزیشن کہ تو دگہ چیزے وتی کار ءَ کن۔ بہرحال منتوار شمئے، لک لک منت شمئے مارا وہد دا۔ شمئے منتوار۔ سلامت۔